سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. هي تڪرار هي تڪرار. مير جيڪڏهن چاچا بهاول ٺاهه جي ڳالهه ڪري ٿو ۽ ان ٺاهه ۾ توکان سڱ چٽي گهري ته پوء؟ مون سان جيڪڏهن چاچا بهاول جو پٽ زنده هجي ها ته قسم سان سڱ چٽي ۾ مان پنهنجي ڀيڻ جو رشتو هن کي ڏئي ڇڏيان ها. پر هاڻي جيڪڏهن مون هن کي رشتو ڏنو ته هو منهنجي ڀيڻ جو نڪاح انهي ڪميڻي بخت سان ڪرائي ڇڏيندو. ڇا تون مون سان شادي ڪندين؟ حاڪم دادي في الحال مون اهو سوچيو ئي ناهي. مون کي به ايتري جلدي ناهي. ڀلي تون سوچي وٺ. وقت مليو ته سوچي وٺندس. سوچڻ ۾ ايتري دير نه ڪجانء جو ادا منهنجي لاش کي ئي گم ڪري ڇڏي. جيئن مون باهه ڏني، انهي وقت ئي شير علي اتان گذر ٿيو. پر جئين چيف سجاول جا ماڻهو آيا نه، انهن جي نظر شير علي تي پئجي وئي. اڪبر وارن جو سمورو شڪ شير علي ڏي هليو ويو ۽ مون به شير عليء مٿان اها سموري ڳالهه ڦٽي ڪري ڇڏي. پوء صرف هي پلاند نه، اڳيان پلاند به ڳائي وڄائي وٺندوسان، ڇو ته شير علي سڌو حساب ڪتاب رکندو آ، سڌو. انهن ور وڪڙن مان مان ڄاڻان ئي نه، وڙهندو به سڌو آهيان. انهيء ڪري ته چوندو آهيان ته سو گدڙ ملي ڪري به هن شير علي جو شڪار نه ٿا ڪري سگهن. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.